अभी जाकिर मुदस्सर अब्बास और मंडी बहाउद्दीन मुख्ता फरमाएंगे। उनके इमरान ने था अहमद मुख्तार को पाला, शाह जी इमरान ने था अहमद मुख्तार को पाला, सरकार ने फिर हैदर कर्रार को पाला, कर्रार ने हसनैन से शाहकार को पाला, हर दौर में सरदार ने सरदार को पाला, और एक पैकर तौहीद में खुद ढाल रहा है मेहदी को, इजाबों में खुदा पाल रहा है। दुआ फरमाएं कि इमाम जमाना का जल्द जहूर हो और हम उनके नौकरो चाकरों, हमारा शुमार उनके नौकरो चाकरों और खादमों में हो। दोनों हाथ बुलंद करके नारा हैदरी। दुआ बरहुज्जत खुदा बिस्मिल्लाह रहमान रहीम अल्लाहुम्मा कुन वली कल हुज्जत अस्सलाम सलातो कालेह वाला वही फी हाज़ा कुल सात वलीन वहाफ़ज़न वाकाइन मनसूर दुश्मन हो वज़ाक काशिफ कर दे सलाम कर दे या सैयदा देखने फिर से भी अल्लाह या सैयदा सलवात बरअज़म सैयदा सर मिल के जड़े बैठे हो, जिस बंद यकीन है कि मालका मैंने जुबान अता की है उस बंदे ते वाजब है सलवात मिल के उची आवाज में अपनी अपनी दुआ की मंजूरी वास्ते भी सलवात मिल के नारे तकबीर नारे रिसालत नारा हैदरी फिर भी बोलो हैदरी हुसैनियत यजीदियत अहल बैत दुश्मन ते लानत जड़ा जान बुझ के नहीं करता उस भी लानत जितने बैठे हो अगे सजे पीछे जितने बैठे हो मेरी आवाज़ तक जा रही है हर बंदे ते वाजब है सलवात मिल के उची आवाज़ में भाई गुजारिश कर सदा अगर मन जाओ थोड़ी मेहरबानी ना मनो तो मेहरबानी जेडे पिछे बैठे हो कभी तुम एक थोड़े होर अगे आ जाओ ताकि जी खाली जगह है मुकम्मल हो जाए तो वास्ता भी तुम इमाम हुसैन का ही बाण है जोड़ा बंदा लंगर हुसैन का खाँद हुसैन का मनून मेहरबानी करो चाह मालो तुम सही दे थोड़ा थोड़ा तुम इतने अगे आने की कोशिश कर सलवात मिल के उच्च इजाजत जी मैं थोड़े दिन पढ़ लूँगा ये ज़रूरी तो नहीं आग से जल जाए बशर बहुत मेहरबानी ऐ सीने सीने अंदर दिल है दिल च अंदर हुसैन वसद है अगर मैं हुसैन तो हुसैन की आग का जिक्र सोना करके करा मैं थोड़ा हक बनता है मेरे नाम हम सफर बन दिया वे ये ज़रूरी तो नहीं आग से जल जाए बशर बात सुनो ये ज़रूरी तो नहीं आग से जल जाए बशर क्यों बुगज़े हैदर भी कलेजों को जला देता है। बहुत मेहरबान अल्लाह तुम्हें बात रखे चार सतरा पढ़ के विला के हाथ पे बैगत नमाज करती है कोशिश करें बिस्मिल्लाह का सजग कभी घट देखे सतरा ते गौर विला के हाथ पे बैत नमाज करती है अली अमीर की मिदहत नमाज करती है और जो रख के कोई भी होवे जो रख के बुग्ज अली का नमाज पढ़ता है तो उसकी शक्ल पे लानत नमाज करती है। सदके जावा भाई इन्हें हाथ चक्रो है दरी एक कसीदे दी फरमाइश है उस बाद एक सतर एक बंद तालबे दुआ मिजाज में थोड़ा दिन पढ़ लो सरकारे अब्बास बादशाह अलम घर चलाना वाजब
کیونکہ علماء والے سے نوکر ہاں سارے بیٹھے کوئی ایسا بندہ نہیں بندہ نکار کر سکے میں عباس کا نوکر نہیں بیٹھا تو میں جتنا سنا ماحول ہے سرکار عباس عباس کا ایک سونا قصیدہ سنانا چاہوں ہے نا اجازت فرنٹ سیٹ والے سلوات میرے کی اونچی آواز پڑھ دو جہاں باوفا کی کنجوس بندہ چنگا نہیں ہوتا تو میرا حق بھی نہیں رکھنا جہاں باوفا کی سنا ہو رہی ہو جہاں باوفا کی سنا ہو رہی ہو یعنی جتھے عباس کا ذکر ہوئے اس جگہ کی شان دسنا چاہنا وہ تھوڑا گھر ہوئے یا بارگاہ ہوئے یا کوئی مکان ہوئے جتھے گاندھی کا ذکر ہوئے اس جگہ کی شان دسنا چاہنا ہاتھ اونچا کرو ہے دری صدقے جاواں اے دری اللہ تنو باد رکھے تو جنت اللہ اکبر نعرہ رسالت رسول اللہ ایمان نعرہ اے دری اللہ تنو باد رکھے سیدنا بلند تر صلوات اللهم صل علی محمد و آل محمد تو جنت وہاں آ کر جگہ چومتی ہے ہوں جڑا بندہ زندگی سے نہیں بولا ہوں وہ بعد گل کر لگا جہاں با وفا کی سنا ہو رہی ہو جہاں با وفا کی سنا ہو رہی ہو جہاں با وفا کی صاحب مال تو سے دے ہاں کو آ کے لکھا جائے ابا تو اس کو آ کے ادب سے حدیث کسا جھومتے ہیں ہاتھ دی خیر ہوئے جی بسم اللہ کرا لے جوانی نصیب ہوئے ہاتھ اونچا کرو اے دری بہت مہربانی ٹائم بچا ہوا جنہیں تو سن بھلا بھائی دعا چل جڑ گیا تھوڑی کیا بات ہے مل سلامت رکھے میں لکھ روپر دا جہاں با وفا کی سنا ہو رہی ہو جہاں با وفا کی سنا ہو رہی ہو تو جنت بہا کے جگہ جمتی ہے نکا جائے عباس تو اس کو آ کے عباس تم کس طرح محتاج نہ کرے ادب سے حدیث کسا جھومتے ہیں اللہ تعالیٰ بات رکھے بڑی جلدی دینا شیر سنے ہر گھر تے سرکار عباس بادشاہ علم پاک نسب دسنا چاہنا اس علم دی شان کیا ہے جڑے وڈے نے انہاں نوں پتہ ہے مگر چھوٹیاں واسطے عزیزاں واسطے ایک پیغام ایک میسج دینا چاہنا جتھے عباس علم ہوئے ہر بندے تے واجب سلام کرے سلام کنے کرن سر چاہے یہ در سے وفا ہے میں کیسے کہوں کبھی بے وجہ اسی علم کو نہ چھونا یہ در سے وفا ہے کیسے کہوں
صدقے جاواں وجہ اودی وجہ اسے علیہ کو نہ چھونا کہ جنت سے لوگو شب و روز آ کے اسے سیدہ کی دعا چومتی ہے میں صدقے جانا بھلا ہوگا اللہ تعالیٰ بعد رکھے میں بسم اللہ کراں اللہ تعالیٰ بعد رکھے آخری شیراں وچوں میں بالکل قریب آ گیا بزرگوں کا حکم ہے پڑھ دو اچھا بس پڑھ دو کہ جنت سے لوگو شب و روز آ کے کہ جنت سے لوگو شب و روز آ کے اسے سیدہ کی دعا چومتی ہے ایک ماتمی سارے ماتمی بیٹھے ایک ماتمی دیکھے بھائی ایک ماتمی زنجیر دا ماتم کرن دے بعد اپنے گھر وچ آئے او دے کان نوں تے زخم میں ماد سامنے آ کے بہ گئے کہ اماں میرے زخم صاف کرو قدماں تے اتلا کہ اماں جان ایک گل دی سمجھ نہیں آئی پیر چ کنڈا لگے درد ہوندا ہے اگر کوئی کش لگے تاں میں درد ہوندا ہے مگر عشق حسین دے وچ میں سینے تے اور کان تے کیتے زنجیر دا ماتم ویکھ میرے پاسے میں کان تے کیتے عشق حسین دے وچ کیتے زنجیر دا ماتم میں درد احساس نہیں ہویا او دے اندر اماں جی راز کیڑا ہے ماں اپنے پتر دا متھا چمے آدیا میرا لال میں دسنا چاہنی ہاں تیرے درد احساس کیوں نہیں ہویا ماں پتر دا متھا چمے گل گل کڑی کیتی ہے کوئی درد کیسے تجھے کیوں ستائے تیرے پاس کیوں نہ شفا چل کے آئے کوئی درد کیسے جیو جیو جوانی نصیب ہو بھائی تیرے پاس کیوں نہ شفا چل کے آئے تیری ماں سے پہلے تیرے زخم سارے تیری ماں سے پہلے تیرے زخم سارے جو کر بابلا کی ہوا چومتی ہے سبحان اللہ سبحان اللہ مالکاں فرمایا ہے ایک شعر پڑھنا ہے ایک شعر پڑھنا ہے ناراض نہیں ہونا کیونکہ سارے بھائی بیٹھے ہیں میں ٹائم سارا دن اللہ جی ہے پھر پڑھ دو شعر بس سنا بھائی کوئی درد کیسے تجھے کیوں ستائے تیرے پاس کو نہ شفا چل گیا تیری ماں سے پہلے تیرے زخم سارے سبحان اللہ معاف دیا سن رکھا دے سارے جو کر بابلا کے ہوا چومتی ہے مالکہ فرمایا ہے کہ سن منو سن سوچو نے گل انج جے میں اپنا کرنا پیا بولو نا ڈر جگ نہ بولیا کرو جتھے لفظ گل چنگی آوے مالکہ فرمایا کہ سن منو سن سوچو نہیں تے کچھ بندے سائیاں دا یہ فرمان برداشت نہیں کرتے سوچن پور پاؤنڈ کہ کتنے ہیں تے کتنے نہیں ایک پرانا جی جناب نے کسی دا ایک شعر پرانا کسی پرانا سنا آج کل دیکھا کی بندے میرے لفظوں پہ غور کرے الفاظ سے غور کرے آج کل دیکھا کی بندے سیداں دی عظمت تے ایویں حیران لگدے نے سبحان اللہ بھائی تواڈے کیا کہنا میں بسم اللہ کراں بھائی انج دوے ہاتھ چ کرو حیدری عرض کلا پیا اج کل دیکھا کی بندے سیداں دی عظمت تے ایویں حیران لگدے نے کل دیکھا کی بندے سیدانی عظمت تے
जुतियां अगे नीवे आसमान लग देने हाथ चकरो है दरी अल्लाह तुनु बाद रखे इना दिया जुतियां अगे नीवे आसमान लग देने तोड़ा ते मेरा चौथा इमाम काबे दे करीब खड़े ने हज दा मौका है एक बंदा दौड़ के इमाम दे कोल आया अल्लाह यबना रसूलल्लाह इस वक्त इस साल ढेर सारे हाजी जेड़े काबे दा तवाब बैठे कर दे इमाम मुस्कुराए एक कलमा ते बंदा हाथ लाकर मौला तोड़े मुस्कुराऊं च राज है दसो त सही ए तां ढेर हाजी है इमाम फरमाने सारे हाजी नहीं आदा मरा वजाद करो इमाम अद मेरे करीब आ इमाम ने देखा ते हाथ फेरे है हाथ फेरन दे बाद ए बंदा हैरान परेशान हो जाए इमाम फरमाने क्या डिठे मन के सबने अजुद करदा पिया तेरी नजर तो जेड़ा मैं पर्दा छाया है सारे बोलो ना बस एक बार मेरे हुक्म दी ना करे आदा देख लो चाना